آپ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہدیہ نعت پیش فرمیسن۔ بھائی محمد اشفاق صاحب۔ الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نور الله۔ سارے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے درود و سلام دا نذرانہ پیش کر گھنو، جیڑھا وی درود و سلام آندا ہووے۔ اور آمین آکھو جو بھائی سلیم کوں اللہ پاک جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے۔ الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نور الله۔ پنج فرض نمازاں ݙو کر کے، سوہݨے نبی پاک دے اختیارات، پنج فرض نمازاں ݙو کر کے، ترائے مرضی نال جو چھوڑ ݙیوے، کرے معاف چا رب دے مجرم کوں، بھاویں ڄاݨ کے روزہ تروڑ ݙیوے۔ ہک انگل دے محض اشارے نال، چن کوں بھن کے ولا جو جوڑ ݙیوے۔ کوئی ظفر ݙکھاؤ کائنات دے وچ، جیڑھا سجھ کوں واپس موڑ ݙیوے۔ آمین آکھݨی، میں بھائی سلیم واسطے دعا پیا منگداں، آمین آکھسو، اللہ پاک قبول کریسی۔ تیکوں قبر اچ بھائی سلیم سوہݨا، تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ انسان خطا دا پتلا ہے، تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ آمین آکھسو۔ تیݙی بخشش ڳے تے حق بݨدے، جو ہر سنگتی روز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جاہ ݙیوے۔ آمین آکھسو۔ اے صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جاہ ݙیوے۔ اڄ بھائی سلیم ݙیکھ تاں ونڄ، تے تیݙے سارے سنگتی آئے ٻیٹھن۔ سب خاص رشتے دار تیݙے، رل وسدے حق ہمسائے ٻیٹھن۔ تے تیݙے سوتر ملیر مسات سارے، تے جو ٻیٹھن درد ستائے ٻیٹھن۔ ہک توں جو کائنی ہا ایں محفل وچ، ایویں لڳدے لوک پرائے ٻیٹھن۔ دعا منگسو۔ شالا مرن نہ پتر جوان کہیں دے۔ منگو روز دعا رب کولوں۔ منگو روز دعا رب کولوں، تے شالا مرن نہ پتر جوان، نہیں رہندی رونق ویہڑے دی، ویندے غم دے ویہڑ طوفان۔ او ڳئے سڄݨ تاں واپس ولدے نہیں، تے ہوندا دل کوں ٻہوں ارمان۔ او تھیندے ذوق وصال حسین دا۔ ذرا توجہ نال سݨسو۔ کائنات دے اندر سب کولوں تے اعلیٰ کردار حسین دا ہے۔ رب پاک دی ساری خلقت دا نانا سردار حسین دا ہے۔ تے او کھیر حلالی پیتا ہے، تے جیندے دل وچ پیار حسین دا ہے۔ جو سݨ شہادت دیوانہ رو پوندے، اصل او حبدار حسین۔